میرے مصطفیٰ حبیب خدا، تیرے جیہاں کوئی نہیں۔ قسم بخدا کملی والا، تیرے جیہاں کوئی نہیں۔ میرے مصطفیٰ، تیں وانگوں کوئی سوہݨا نہیں، نہ ہویا کدی تے ہوݨا نہیں۔ تیں وانگوں کوئی سوہݨا نہیں، نہ ہویا کدی تے ہوݨا نہیں۔ اے چن توں حسین ہے مکھڑا تیرا، تیرے جیہاں کوئی نہیں۔ میرے مصطفیٰ، عرب و عجم دھماں تیݙیاں، دشمن کرن صفتاں تیݙیاں۔ عرب و عجم دھماں تیݙیاں، دشمن کرن صفتاں تیݙیاں۔ ہر دی زبان تے تیری ثنا، تیرے جیہاں کوئی نہیں۔ ہر دی زبان تے مدح سرا، تیرے جیہاں کوئی نہیں۔ میرے مصطفیٰ، توں کھل پوویں تاں شرماندے چن، توں کھل پوویں تاں شرماندے چن، تے قرآن بݨدے تیݙا ہر سخن، تے قرآن بݨدے تیݙا ہر سخن۔ تیکوں رب توں ہے اے رتبہ ملا، تیرے جیہاں کوئی نہیں۔ تیکوں رب توں ہے رتبہ ملا، تیرے جیہاں کوئی نہیں۔ جاں سوہݨا توں اشارہ کریں تے اکھیاں دا ول نظارہ کریں۔ جاں سوہݨا توں اشارہ کریں تے اکھیاں دا ول نظارہ کریں۔ پتھراں ݙتا اے کلمہ سݨا، تیرے جیہاں کوئی نہیں۔ میرے مصطفیٰ، جتھاں لایا تیں لعاب دہن، تے ٹھر ویندا ہے او سارا بدن۔ جتھاں لایا تیں لعاب دہن، تے ٹھر ویندا ہے او سارا بدن۔ صدیق و علی کوں مل ڳئی شفا، تیرے جیہاں کوئی نہیں۔ جتھوں سوہݨیا گزر جاویں توں، خندق جا کے احد و بدر جاویں توں۔ جتھوں سوہݨیا گزر جاویں توں، خندق جا کے احد و بدر جاویں توں۔ معطر مقدس او بݨ ویندی جھا، تیرے جیہاں کوئی نہیں۔ میرے مصطفیٰ۔ چرچے تیݙے بر و بحر، بعد اللہ دے ہے تیݙا ذکر۔ چرچے تیݙے بر و بحر، بعد اللہ دے ہے تیݙا ذکر۔ طیب تہوں ہے مدح سرا، تیرے جیہاں کوئی نہیں میرے مصطفیٰ، حبیب خدا، تیرے جیہاں کوئی نہیں، قسم بخدا کملی والا۔ السلام علیکم دوستو، ہمارے یوٹیوب چینل غلام فرید طیب آفیشل کو لائک، شیئر اور سبسکرائب ضرور کریں اور ساتھ ہی کھڑے بیل آئیکن کو پریس کرنا مت بھولیے، تاکہ ہماری ہر روز کی نئی آنے والی ویڈیوز آپ تک بروقت پہنچتی رہے۔ شکریہ۔